السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات، آج ہم پھر سے سورہ یاسین کی تلاوت سننے والے ہیں۔ سورہ یاسین کے بے شمار فائدے ہیں، جیسا کہ آپ جانتے ہیں کہ سورہ یاسین جو ہے وہ قرآن عظیم کا ایک دل ہے۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے اس کے متعلق فرمایا کہ ہر ایک چیز کا دل ہوتا ہے، قرآن عظیم کا دل سورہ یاسین ہے۔ سورہ یاسین پڑھنے والے کو اگر پڑھ سکتا ہے تو پڑھ لے، نہیں پڑھ سکتا تو صرف سن لے۔ سننے اور پڑھنے کے اتنے فائدے ہیں انشاءاللہ تبارک و تعالی کہ اس کی قسمت بدل جائے گی، اس کے تمام حالات پہلے سے بہتر ہو جائیں گے، مشکلیں ٹل جائیں گی۔ اگر گھر میں بے برکتی ہوگی تو بے برکتی دور ہو جائے گی، پریشان ہوگا تو پریشانی دور ہو جائے گی، ایک نئی خوشخبری اس کو ضرور سننے کے لیے ملے گی، کیونکہ اللہ تبارک و تعالیٰ کے اس کلام مجید کی تلاوت اور اس میں پھر سورہ یاسین کی تلاوت، واہ کیا ہی عظمت ہے سورہ یاسین کی۔ سورہ یاسین پڑھنے اور سننے والے کو اللہ تبارک و تعالیٰ ایک روحانیت عطا کرتا ہے، ان کے دلوں کو پاک و صاف روشن کرتا ہے، اور جس جگہ پر پڑھا یا سنا جاتا ہے قرآن عظیم، جس جگہ پر سورہ یاسین کی تلاوت ہوتی ہے، اللہ تبارک و تعالیٰ اس جگہ پر رحمت و انوار کی بارش عطا فرماتا ہے۔ اللہ پاک اس جگہ پر خوب برکتیں نازل عطا فرماتا ہے، اللہ پاک اس جگہ پر رحمت و انوار کی بارش عطا فرماتا ہے، اس جگہ سے تمام بلا ببا سے حفاظت فرماتا ہے۔ سننے والے کو اللہ پاک بیماریوں سے نجات عطا فرماتا ہے، اس کو بے برکتی سے حفاظت فرماتا ہے، اس کے جسم میں روحانی طاقت و قوت عطا فرماتا ہے۔ اور جو بندہ جس ایک مقصد کے لیے سنے یا پڑھے تو اس مقصد میں اللہ پاک جائز والے میں کامیابی عطا فرماتا ہے۔ کسی کا کوئی کام نہیں بن رہا ہو، وہ چاہتا ہے میرا وہ کام جائز والا بن جائے تو سورہ یاسین پڑھ لے۔ اگر نہیں پڑھ سکتا تو صرف ایک مرتبہ سن کر اللہ پاک کی بارگاہ میں دعا کرے، اور پڑھتے پڑھتے سنتا رہے، سنتے سنتے وہ دعا کرتا رہے تو اللہ پاک اس کی اس پریشانیوں کو دور فرما کر اللہ پاک اس کو اس کام میں کامیابی عطا فرماتا ہے۔ اللہ پاک اس کی غیب سے مدد امداد عطا فرماتا ہے، اور اللہ پاک اس کی تمام پریشانیوں کو دور فرماتا ہے، اللہ پاک تمام حاجات کو پورا عطا فرماتا ہے۔ اس کو دعائے حاجات بھی کہا جاتا ہے، یوں کہیے کہ ایک طریقے کی جو دعا جائز والی ہم کرتے ہیں، اللہ پاک اس جائز والی حاجات کو، جائز والی دعا کو اپنی بارگاہ میں قبول کرتا ہے۔ اللہ پاک تمام بلاؤں سے بباؤں سے حفاظت فرماتا ہے، کیونکہ یہ دعا، یہ قرآن عظیم کی سورہ ایک ایسی ہے، یوں کہیے قرآنی دعا، یہ دعائے حاجات اور دعائے دفعے بلا ببا ہے۔ جس جگہ پر اس کی تلاوت کی جائے اس جگہ سے اللہ پاک تمام بلا بباؤں کا خاتمہ عطا فرماتا ہے، تمام برائیوں سے اس کی حفاظت فرماتا ہے، اس کے دل کو روشن عطا فرماتا ہے، اس کے دل کو اطمینان اور سکون عطا فرماتا ہے، اور تمام پریشانیوں سے اس کی حفاظت فرما کر تمام شیاطین، جن بھوت، یوں کہیے کہ جنات، حیوانات، تمام شیاطین سے اس کی حفاظت فرماتا ہے۔ اگر آپ کے پیسے میں برکت نہیں ہو رہی تو خوب آپ کے پیسے میں برکت ہوگی، یوں کہیے کہ رزق کی بارش ہوگی، اور آپ کے اوپر کوئی بلا آپ کے اوپر اٹیک نہیں کر سکے گی۔ اب چلیے، اب ہم پڑھنے کی تیاری کرتے ہیں، آپ سنیے، اگر پڑھ سکتے ہیں تو پڑھ لیجیے، نہیں پڑھ سکتے تو صرف خاموشی کے ساتھ اس کو سن لیجیے، اور اگر نہیں پڑھ سکتے تو سنتے سنتے دعا کریے اللہ کی بارگاہ میں، انشاءاللہ تبارک و تعالی اللہ پاک نے چاہا آپ کی تمام پریشانیاں دور ہوتی ہوئی نظر آ جائیں گی، کیونکہ یہ دعا ہی ایسی ہے۔ آپ اپنے کان میں ایئر فون وغیرہ یا پھر بلوٹوتھ وغیرہ کچھ ایسا لگا لیجیے جس سے کہ آپ صحیح اطمینان کے ساتھ سن سکیں۔ اگر آپ کی دکان ہے تو دکان میں کھولنے سے پہلے آپ ضرور سنیے اس کو، یا کھولنے کے بعد جیسے ہی آپ دکان کھولیں، صاف صفائی کرنے کے بعد میں اس کو ضرور سنا کریں۔ اگر ہو سکے تو دن کے کسی ایک حصے میں صبح کا آغاز سورہ یاسین سے کریں، انشاءاللہ تبارک و تعالی آپ کے تمام حاجات پوری ہوتی ہوئی نظر آئیں گی۔ آپ کی دکان میں گراہک نہیں آتے ہوں گے تو گراہک آنا شروع ہو جائیں گے، آپ کی دکان میں، گلے میں، پیسے میں خوب برکت ہوگی۔
जिसका काम नहीं चल रहा हो तो उसको चाहिए कि सूरह यासीन की तिलावत सुने, इंशाअल्लाह तबारक व तआला उसका काम खूब चलेगा। और अगर आपके पैसे में बरकत नहीं हो रही तो आप पैसे पे बरकत के लिए इसको ज़रूर सुनिए, दुआ करिए अल्लाह पाक से। और ये दुआ करते करते आप अल्लाह की बारगाह में सदक़ा भी दीजिए, इंशाअल्लाह तबारक व तआला आपकी तमाम बीमारियों से हिफाजत होगी। चलिए अब हम पढ़ते हैं, आप इसको खूब ध्यान से समाअत कीजिए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यासीन वल क़ुरआनिल हकीम, इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम, तंज़ीलल अज़ीज़िर रहीम, लितुन्ज़िर क़ौमन मा उन्ज़िर आबाउहुम फ़हुम गाफ़िलून, लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फ़हुम ला युमिनून। इन्ना जअलना फ़ी अअनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून, वजअलना मिन बैनि ऐदीहिम सद्दन व मिन ख़ल्फ़िहिम सद्दन फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून, वसवाउन अलैहिम अअन्ज़रतहुम अम लम तुन्ज़िरहुम ला युमिनून, इन्नमा तुन्ज़िरु मन इत्तबअ अज़्ज़िक्र व ख़शिय अर्रहमान बिलग़ैब, फ़बश्शिरहु बिमग़फ़िरतिन व अज्रिन करीम। इन्ना नहनु नुह्यिल मौता व नक्तुबु मा क़द्दमू व आसारहुम व कुल्ल शैइन अहसयनाहु फ़ी इमामिन मुबीन। वज़रिब लहुम मसलन अस्हाबल क़रियह इज़ जाअहल मुरसलून, इज़ अरसलना इलैहिम इस्नैनि फ़कज़्ज़बूहुमा फ़अज़्ज़ज़ना बिसालिसिन फ़क़ालू इन्ना इलैकुम मुरसलून, क़ालू मा अंतुम इल्ला बशरुम मिस्लुना वमा अंज़लर रहमानु मिन शैइन इन अंतुम इल्ला तकज़िबून। क़ालू रब्बुना यअलमु इन्ना इलैकुम लमुरसलून वमा अलैना इल्लल बलागुल मुबीन। क़ालू इन्ना ततय्यरना बिकुम लइन लम तंतहू लनरजुमन्नकुम व लयमस्सन्नकुम मिन्ना अज़ाबुन अलीम। क़ालू ताइरुकुम मअकुम अइन ज़ुक्किरतुम बल अंतुम क़ौमुम मुस्रिफून। वजाअ मिन अक़सल मदीनति रजुलुन यसअ क़ाल या क़ौमि इत्तबिउल मुरसलीन, इत्तबिउ मन ला यसअलुकुम अज्रन व हुम मुहतदून। वमा लिय ला अअबुदु अल्लज़ी फ़तरनी व इलैहि तुरजऊन। अत्तख़िज़ु मिन दूनिहि आलिहतन इन युरिदनि अर्रहमानु बिदुर्रिन ला तुग़नि अन्नी शफ़ाअतुहुम शय'अन व ला युन्क़िज़ून। इन्नी इज़न लफ़ी ضलालिन मुबीन। इन्नी आमनतु बिरब्बिकुम फ़स्मऊन। क़ील उद्ख़ुलिल जन्नह क़ाल या लैत क़ौमी यअलमून बिमा ग़फ़र ली रब्बी वजअलनी मिनल मुकरमीन। वमा अंज़लना अला क़ौमिही मिन बअदिही मिन जुंदिन मिनस समाइ वमा कुन्ना मुंज़िलीन।
إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون
اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون
قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله
كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون
فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون۔ سورہ یاسین یہاں سے مکمل ہو چکی ہے۔ اب آئیے ہم مختصر سی دعا جو کرتے ہیں وہ دعا کر لیجئے، اور اس دعا میں سارے لوگ آمین ضرور لکھیں، اور اپنے لیے دعا کے لیے جس دعا کے لیے کروانا ہے جو دعا، وہ دعا ضرور لکھیں کہ ہمارے حق میں اس لیے دعا کر دیں۔ یا اللہ پاک، ہم نے جو سورہ یاسین پڑھی ہے، یا اللہ پڑھنے میں کوئی غلطی خامی ہو، یا اللہ حضور کے وسیلے سے ان خامیوں غلطیوں کو معاف عطا فرما۔ یا اللہ ہمارے اس پڑھنے کو، سورہ یاسین کی تلاوت کو، قرآن عظیم کی تلاوت کو پڑھنے سننے کو اللہ اپنی رضا کے خاطر قبول فرما لے۔ یا اللہ اس کی برکت سے ہم سب کی تمام پریشانیوں کو دور فرما دے۔ یا اللہ اس کی برکت سے ہم سب کی تمام بلا ببا سے حفاظت فرما۔ ایمان، عقیدے، جان، مال، عزت، آبرو کی حفاظت فرما۔ یا اللہ پاک حالات ہندوستان کو بہتر عطا فرما۔ یا اللہ مسجد اقصی، فلسطین و غزہ کے مظلوم مسلمانوں کی حفاظت فرما۔ یا اللہ پاک ایران کو اسرائیل پر فتح عطا فرما۔ یا اللہ اس کی غیب سے مدد امداد عطا فرما۔ یا اللہ تو رحمان ہے، سب پہ رحمت عطا فرما۔ یا اللہ تو کریم ہے، سب پہ کرم عطا فرما۔ یا اللہ پاک جو بھی جس طریقے سے پریشان ہے، جس کی جائز حاجات ہے، مولا اس کی پریشانیوں کو دور فرما کر اس کی جائز تمناؤں کو، حاجات کو پورا عطا فرما۔ یا اللہ غیب سے مدد امداد عطا فرما۔ یا اللہ حضور کے وسیلے سے ہم سب کی دلوں کو، ذہنوں کو پاک و صاف روشن عطا فرما۔ یا اللہ ہم سب کے کاروبار میں، دکان و مکان میں، رزق میں، کمائیوں میں، کھیت میں، کھلیان میں، مولا پیسے میں برکتوں کے نزول عطا فرما۔ یا اللہ گھر سے بلا ببا کا خاتمہ عطا فرما۔ حادثات سے، خطرات سے، مصیبات سے، سب سے مولا ہم سب کی حفاظت فرما۔ یا اللہ پاک جن کے لیے غیب سے رشتے نہیں آ رہے، مولا ان کے لیے غیب سے رشتوں کے انتظامات عطا فرما۔ جو بے اولاد ہے مولا ان کو نیک صالح اولاد عطا فرما۔ جو قرض میں مبتلا ہے مولا قرض سے نجات عطا فرما۔ مولا جو دعائیں کی ہیں، جو رہ گئی ہیں، جس کے دل میں جو حاجات ہیں، مولا تبارک و تعالی سب کی ہر حاجات کو، تمنا کو پورا عطا فرما۔ ہم سب کو خانہ کعبہ مدینہ منورہ کا دیدار نصیب عطا فرما۔ جب دم واپسی اللہ لپر لا الہ الا اللہ۔